اے کافی بڑا پھل ہے جی۔ اے تکو جی، اساں اے پٹیا وی ہے زمینہ چوں، اے تکی سکنے ہو جی، تساں دسنے آں۔ اس نے بڑے بڑے پتر ہونے، اے جیڑا نا سلاد واسطے استعمال ہونے۔ اے تکو بڑے بڑے پتر۔ اور ماشاءاللہ اے تکی سکنے ہو جی، کتنا خوبصورت پھل ہے اور تازہ تازہ۔ جیڑے پنجاب وچوں اچھنے نا، ٹھیک ہے، انہیں جیڑا کیمیکل لگے ہونا۔ تے اے کیمیکل تو پاک جی، تازہ تازہ اساں پٹیا آ، ٹھیک ہے۔ پٹنے آں۔ اے دو پٹن گئیاں۔ چلو کون؟ ماشاءاللہ جی، اے تکو۔ کیا بات ہے۔ دوسری پٹی کنے ہے؟ اے تکو جی، مولیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں نعمان مغل، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اس ٹائم اساں موجود ہاں جی ڈڈیال شہر نے اندر۔ تے ڈڈیال شہر نے اندر تساں جدوں آئے ہوسو، تساں تکیا ہوسی کہ بڑیاں سبزیاں او جیڑے ریڑھیاں پر بچے بیچی رہے ہونے، پٹھاناں نے بچے۔ تے بالکل جی ڈڈیال نے اندر کافی زیادہ جیڑے نا سبزیاں نے باغ ہے اور تازیاں تازیاں سبزیاں موجود ہیں۔ بالکل اساں وی اس ٹائم اساں باغ وچ موجود ہاں، باغ نا ناں ہے ماسٹر باغ۔ تے اتھے اساں کی جیڑا نا سبزیاں اس سیزن یا سردیاں سیزن ہے، اس سیزن مطابق اتھے جیڑیاں سبزیاں لگیاں نا، جس نے بند گوبھی تے ہور وی اساں جیڑا نا سبزیاں اساں نظر ایسن۔ کافی بڑا باغ ہے، انشاءاللہ تساں سبزیاں ساریاں دساں۔ تے باقی جیڑے نا اتھے بندے جیڑے کم شم کری رہے، انہاں نال جساں گلاں باتاں وی کرساں۔ تے اج نی ساڑی ویڈیو کافی مزیدار ہونے آلی ہے۔ تے ویڈیو شروع کرنے سے پہلے اگر ساڑے یوٹیوب چینل نہیں سبسکرائب کیتے آ، ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری گھنو اور نال گھنٹی نے بٹن کی لازمی کلک کرے تاکہ نیکسٹ جیڑی میں ویڈیو لاؤں تساں نوٹیفکیشن بآسانی ملی جائے۔ اور شروع کرنے آں اج نے مزیدار ویڈیو۔ تساں دسنے آں گوبھی ماشاءاللہ، اے تکو پچھے فصل کتنی زیادہ ہے اور اے نیچے مارو کیمرہ، اے چو دسنے آں تساں کی۔ اے تکو ماشاءاللہ، اے نے گوبھی تازی۔ ماشاءاللہ، اے سائیڈاں پر تکی سکنے ہو جی، اے انہیں کیا آخنے جناب؟ انہیں کی پتر۔ پتے۔ اے سائیڈاں پر جیڑے پتر ہن اور درمیان اے تکو۔ اے سلاد اپر استعمال ہونے۔ جی ہاں، اے سلاد پر جی استعمال ہونے نے۔ اے تکو۔ سیلڈ پتا۔ سیلڈ پتا اور نیچے تکو۔ بالکل، مٹی وی کافی زرخیز ہے جی۔ جی، جی۔ بالکل۔ اے تکی سکنے ہو، اس سائیڈ جیڑا نا پھل لگے ہوئے نے، ادھر وی دسو۔ اے کافی بڑا پھل ہے جی۔ اے تکو جی، اساں اے پٹیا وی ہے زمینہ چوں، اے تکی سکنے ہو جی، تساں دسنے آں۔ اس نے بڑے بڑے پتر ہونے، جیسا کہ ارسلان بھائی وی ذکر کیندا سی کہ اے جیڑا نا سلاد واسطے استعمال ہونے۔ اے تکو بڑے بڑے پتر۔ اور ماشاءاللہ اے تکی سکنے ہو جی، کتنا خوبصورت پھل ہے اور تازہ تازہ۔ جیڑے پنجاب وچوں اچھنے نا، ٹھیک ہے، انہیں جیڑا کیمیکل لگے ہونا۔ تے اے کیمیکل تو پاک جی، تازہ تازہ اساں پٹیا آ، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو جی، کیا بات ہے، اے چیز کھادی وے دیسی تے میں آنا کمال ہی ہوئی جانا وے۔ اے جی چیزاں جیڑا ڈڈیال شہر چ ملیاں نے، ہور کسے پاسے نہیں لبنیاں۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہو فصل، گوبھی نی فصل ہے اور کتنی زیادہ فصل ہے۔ تے اس باغ کی سب نوں زیادہ پیداوار جیڑی ہے نا، بند گوبھی نی ہے۔ اے تکی سکنے ہو ماشاءاللہ کیاریاں بنتی ہیں تے کیاریاں وچ لگی ہوئی ہے۔ اے ساڑا ایک دوست وی موجود ہے۔ کیا ناں تساں نا؟ جبار۔ کیا ناں ہے؟ جبار۔ جوار ناں ہے تساں نا؟ جبار۔ جبار ناں ہے تساں نا۔ کیڑے جا رہنے ہو؟ سدال موڑ۔ سدال، اے سدال موڑ کول ہے، ڈڈیال، ٹھیک ہے۔ اے باغ تساں نا ہی ہے؟ ہاں، ماڑے۔ صحیح ہوئی گیا۔ اس لے اے کیا لگے ہے تساں کول؟ اے پنجیری۔ پنجیری؟ کیڑی پنجیری؟ او تھومے آلی یا پیازے آلی؟ پیازے آلی۔ پیازے آلی پنجیری؟ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ زبردست کے۔ انہیں پانی شانی بانے ہو ڈیلی؟ ہاں، ڈیلی پانی۔ موٹر نا بانے ہو یا کوئی ہور طریقہ ہے؟ موٹر آلا پانی۔ موٹر نا پانی بانے ہو، ٹھیک ہوئی گیا۔ ماشاءاللہ جی۔ تے ہور کیا کیا لگے اساں نے باغے چ اس لے؟ ہور گوبھی لگے، پالک لگے۔ پالک وی لگے آ۔ ہاں، دھنیا۔ دھنیا وی۔ سب کچھ لگا۔ سب کچھ لگے آ۔ صحیح ہوئی آ۔ خان صاحب، تسی کمال کرنے ہو۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہو کتنی خوبصورت بنیاں بنائیاں ہوئے نے۔ اے تکو جی پنجیری، اے پنجیری لائی وی نے۔ اے تکو جی اپر اے انہاں جیڑا سائیڈاں بانس لائی نا، تے اپر اے اپر بائے نے جی لوہے نیاں چیزاں۔ اے تاں بائے نے اپر جیلے بارش ہونی ہے نا، بارش ہونی اولا کیا ترپال بانے ہو؟ ہاں۔ ٹھیک ہے، پانی نہ پے پنجیری پر۔ صحیح ہوئی گیا۔ اے جی تکو سریاں نا ساگ، ارسلان بھائی ہور بھنی رہے نے۔ اے تکو ماشاءاللہ۔ کیسا ہے جناب ایلا ساگ؟ خوشبو تو ٹھیک ہے۔ اچھا۔ تے باقی ہن اے پکائی پتہ لگسی کہ کی ہے جے۔ بالکل۔ کیا نہیں ہو؟ کوئی بھی چیز ہے، وہ پکائی تے چیک ہونی ہے۔ ویسے ہے تازی ہے جی۔ تازی ہے، بالکل۔ ماشاءاللہ، باغے تکی سکنے ہو جی، یہ سریاں نا ساگ پورا باغ ہی تقریباً تازہ ہے۔ تازہ، تازہ۔ ڈڈیال والے لوگ میں نا کمال کریے۔ اتھے کتنے لگی ہوسی گوبھی ساری؟ گوبھی تقریباً نہ نہ کنیا، 40-50 من دا جانی نہیں کسے پاسے۔ بہت زیادہ واقعی۔ بہت زیادہ لگی ہوئی ہے۔ اساں ایک بوٹا کہنے نا، کپیا وی سی، پٹیا سی۔ جی ہاں، بالکل۔ او تاں می لانا پٹھان پکائی اڑسن اج۔ اج پکائی اڑسن۔ کھائی تے جلنے آں میں نا۔ ہن تساں دسنے آں مولیاں، ٹھیک ہے، اساں باغ اتھے مولیاں وی نظر آئیاں۔ اگے اچھو دوستو، اساں پٹساں وی تے تساں دساں، اے تکو، اے نے جی مولیاں لگیاں، ٹھیک ہے، ماشاءاللہ۔ اے تکو، اساں دسیا مٹی وچ بڑی ہیں، ٹھیک ہے، اے اپر جیڑا انہاں نا ساگ لگیا، پٹنے آں، اے دو پٹن گئیاں۔ چلو کون؟ ماشاءاللہ جی، اے تکو، کیا بات ہے۔ دوسری پٹی کنے ہے؟ اے تکو جی، مولیاں، اے تکو مٹی۔ تے اے لوگ جیڑا نا کھانے نے سردیاں وچ، او سردیاں نی گرمیاں وچ کھانے، جنہیں پئی ہونی نا گرمی، ٹھیک ہے، اس نا بہترین حل ہے، یا سلاد آستے لوگ استعمال کرنے، اپو چھلکا لانے، ٹھیک ہے، نمک لائی تے کھانے۔ پہلے صاف وی کرنے، اپر تکو مٹی لگی ہوئی ہے، مٹی لانے، ٹھیک ہے، دھونے نا، تے پھر جیڑا نا اے نال لائی تے کئی لوگ پکانے، کئی لوگ اے نہیں پکانے۔ تے ماشاءاللہ تکو باغے لگی ہن، ہور وی بہت زیادہ لگیاں ہن، اساں جے اے دو پٹیاں ہن۔ اچھا جناب، تساں کیا کری رہے ہو؟ بالکل جی ارسلان بھائی، اے تکو دھنیا چنی رہے ہاں۔ اے کوئی پنجاب نا دھنیا نہیں، اے ساڑے ڈڈیال شہر نا دھنیا آ۔ تے خوشبودار دھنیا آ، کسے خوشبو، ہائے ہائے، بڑی زبردست خوشبو ہے۔ تکو کیاریاں ٹوٹل جیڑا نا دھنیا ہی دھنیا لگیا، ماشاءاللہ کتنا خوبصورت ہے تکو۔ تے لوک کئیاں گھراں وچ وی لایا ہونا، لیکن اے باغاں وچ لگے آئے۔ جا ڈڈیال شہر جانا ہوئے تے ڈڈیال شہر نے لوک جیڑا دھنیا الا کھانے۔ تے زیادہ تر سبزی ماڑے خیال ڈڈیال شہر نی ہونی ہے، کہنے ہو جی؟ بالکل۔ بالکل، اے تکو، کیا بات ہے۔ اور نال اے ماڑے خیال سوئے نے، یا اے سوئے۔ دھنیا آ؟ دھنیا آ، سوئے نے، کیا پتہ کیا۔ سوئے، سوئے۔ سوئے۔ مکس جا کوئی لگیا، ہاں، لیکن مکس۔ بی مکس ہوئی جانے نے۔ بالکل۔ بالکل، اے تکو۔ ماشاءاللہ جی، باغ نے اندر تکو کتنا کثیر تعداد ہی جیڑا نا دھنیا لگے آ۔ کیا بات ہے جی۔ بالکل جی، ہن تساں دسنے آں پیاز، اے تکو پیاز پٹیا آ۔ اے تکے، اے لوک پکانے وی ہے نے ہنڈیاں وچ، پیازاں نے، پر اسی کیا آخنے جی؟ بھوکاں۔ بھوکاں، بھوکاں پکائیاں تے اے نال نے جی پیاز، مٹی چوں تازہ تازہ پٹی دسنے، دسنے آں تکو۔ اور اتھے اے جیڑا بند گوبھی نے وچ جیڑا اے پیاز وی اتھے لگے آ۔ خان صاحب ہوراں تکو دراٹی پوڑی ہے تے کیا کپی رہے خان صاحب؟ یار بس یہ اخرو مخرو کے لیے کاٹے ہیں یار۔ اچھا، ہاں۔ گاؤں کے لیے؟ ہاں نا۔ یا مال ڈنگروں کے لیے؟ ہاں، ڈنگروں کے لیے کاٹے۔ مال ڈنگروں کے لیے کیا کاٹ رہے ہیں؟ یہ گھاس۔ پٹھے۔ پٹھے کاٹے۔ اچھا، صحیح۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ خیر، الحمدللہ۔ صحت طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا نام ہے آپ کا؟ آپ کا نام طور خان۔ طور خان۔ ہاں۔ اچھا، یہ باغ آپ کا ہے؟ ہاں۔ ٹھیک ہو گیا، صحیح۔ مال ڈنگر بھی رکھا ہوا ہے آپ نے؟ ہاں نا یار۔ جی؟ ہاں، مال ڈنگر ہے۔ صحیح۔ اس کے لیے کٹ ہے۔ ٹھیک، ادھر ہی کام کرتے رہتے ہیں؟ ہاں، ادھر کام کرتے۔ ٹھیک ہے، یہ سبزیاں آپ کے بچے ادھر بازار میں بیچتے ہیں جا کے؟ نہیں، یہ یا ٹھیکے پر دی ہوئی ہے زمین؟ ٹھیکے میں۔ مزدور رکھے ہوئے ہیں؟ ہاں نا۔ آپ نہیں جاتے ادھر بازار میں سبزیاں بیچنے کے لیے؟ کون؟ آپ نہیں جاتے؟ جاتے ہیں نا۔ جاتے ہیں، صحیح۔ ریڑھیوں پر جا کر بیچتے ہیں۔ ٹھیک ہے۔ بالکل جی، ہن تساں دسنے آں اساں ذمہ داری آلیاں چیزاں، ٹھیک ہے، جدید دور ہوئی گیا، تے جیڑیاں ٹریکٹراں نا استعمال ہونیاں جی، اے چیز تکو، ٹھیک ہے۔ اے جیڑا کنکاں سیزن وچ استعمال ہونیاں سن، نالے جیڑا نا اس باغ کی زرخیز کرنے واسطے تساں پتہ ہلاں نی ضرورت پینی ہے۔ تے پہلے لوک بننے ہونے سن جی، اے ہوئی ہے بیل، انہاں پچھے بننے ہونے سن، ٹھیک ہے۔ تے ہن تے ٹریکٹر آئی گئے تے اے چیزاں جیاں استعمال ہونیاں نے، اتھے موجود ہن۔ ٹوٹلی ہور وی بے شمار چیزاں موجود ہن، ٹھیک ہے۔ تے نال گائیاں وی موجود ہن، ماشاءاللہ۔ اک اک خوبصورت خوبصورت نسل نی جیڑا نا اتھے گائیں وی موجود ہے باغے اندر۔ اے یا سب کچھ سسٹم اتھے جیڑا مکس جا رکھیا ہویا نے، ٹھیک ہے۔ تے اے چیز ہن تکی سکنے ہو، ٹھیک ہے۔ تساں پتہ ہے تساں کمنٹ وچ لازمی بائے کہ کیا چیز ہے اے، ٹھیک ہے۔ ٹریکٹر استعمال ہونی ہے۔ تے ہن اگے چلنے آں، باقی دسنے۔ اے ہے تکو، اے وی جیڑا ٹریکٹر نے استعمال ہونا ہوئے، ٹھیک ہے۔ اے وی ہلاں ٹائپ نا ہوئے، اے وی زمین کی زرخیز کرنے واسطے استعمال ہونا ہوئے، اے وی، اور اے وی اگے تکی سکنے ہو، ماشاءاللہ، مختلف مختلف جیڑا نا اتھے اے سارے موجود ہن اتھے۔ ماشاءاللہ جی، خوبصورت گائیاں وی اتھے موجود نے، تکی سکنے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے تکو دودھ شودھ وی ول دینیاں ہوسن۔ کیا کمال ہے۔ ہاں جی، بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ماڑے دوستو تے ماڑے بزرگو، اج اساں آئے ساں جی ڈڈیال شہر نے اندر۔ تے ڈڈیال شہر نے اندر اساں سپیشل باغ تکنے تے آئے ساں، اساں باغ ملیا ہے، پھر اساں باغ دسیا۔ باغ دسنے نا بیسیکلی مقصد ایہہ سی کہ جیڑے ساڑے بھیناں بھرا ٹھیک ہونے، سبزیاں تے کھانے رہنے، ڈڈیال شہر وچ اچھنے تے سبزیاں تے بے شمار ہونیاں، ٹھیک ہے۔ ریڑھیاں پر وی جیڑے نا پٹھان بیچنے ہونے، اے تکو ساڑے نا پچھے سوہنے سوہنے مٹھے مٹھے پٹھان وی موجود نے، سبزیاں بیچنے آلے، ٹھیک ہے۔ اے باغ انہاں نا تے شکریہ انہاں نا ادا کرنے، اساں نال نال دسیاں نے، ہر ایک چیز دسی نے کہ ساڑے باغ وچ کیا آ۔ تے اتھے زیادہ تر جیڑی ہے نا پیداوار اتھے جیڑا نا گوبھی نی سی، ٹھیک ہے۔ تے تساں بازار وچ تکنے ہوسو، ڈڈیال بازار وچ، کہ سبزی اتنی زیادہ ہونی ہے کہ او آخنے جی اساں باغے چوں آنے آں تازی۔ تے اساں چلو تساں دسنے آں کہ باغ وی ہے نا اتھے ڈڈیال شہر نے اندر، تے تساں دسے نا کہ ماشاءاللہ بڑیاں زبردست سبزیاں نا۔ تے بڑے جیڑے نا، جیڑے ڈڈیال لوک ہن، انہاں اپنے ٹھیکے پٹھاناں دتیاں نا اپنی زمیناں، ٹھیک ہے، اور سبزیاں پیدا کرنے اور کافی زبردست کرنے، ٹھیک ہے، پھر جدوں بازار وچ جدے بیچنے نا۔ تے ماشاءاللہ، اج نی ویڈیو ساڑی کافی زبردست بنتی ہے۔ تساں اے ویڈیو پسند کیتی ہوسی، تساں یہ سبزیاں جیڑیاں نا، تازیاں سبزیاں تے یہ چیزاں تساں پسند کرنے ہو، لوک گھر بے شمار لانے وی ہیں، ٹھیک ہے۔ تے زیادہ تر لوک بازاراں چوں ہی آنے۔ تے تساں بس تھوڑی جی شارٹ جی ویڈیو بنائی تے دسیا آ۔ تے ویڈیو تساں پسند آئی ہے، ویڈیو کی لازمی شیئر کرے۔ تے جیڑے ویور ساڑے چینل پر نویں آئے، اساں ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو اور نال گھنٹے بٹن کی لازمی کلک کرے، تاکہ نیکسٹ جیڑی میں ویڈیو لاں، اس نا نوٹیفکیشن بآسانی ملی جائے۔ ملساں بہت جلد ایک نئی ویڈیو، ایک سوہنے جے ولاگ نال۔ اپنا بہت سارا خیال رکھے تے میری دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔